فرمانی دعا اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اے اللہ ذلر نسوان کون دا معافی ما معاف ہم کو دنیا کی اور آخرت کی نددین لوی نعمت بلکی دیشی کہ اللہ یقل گناہگار بندہ کو دنیا کی معافی اور آخرت کی والعافیت اور اللہ دا عافیت سوال در نکوما ان کو دنیا کی اور آخرت کی حق و مانا گناہونا نتر معاف کا اور عافیت معنی دادا کہ ہر قسم غمون و مصیبتون و مرضون و بیماروں پریشان و مسائل ما نجات رکھنا ہم کو دنیا کی اور آخرت کی سورہ جامعہ دعا اور اللہم اغفر لی اے اللہ اغفر اوخا لی ماتا ذنوبی زما گناہونا اور ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. علماء کرام لکھی چھتو قرآن کی سورة دعادان اللہ را نقل کریدی پر یہ طول دعادانوں کی جامع ترین دعا لغا دعا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دو بندہ دو دنیا او دا آخرت ہر خیر او تیرگرہ اللہ پاک دی دعا کی ترجمہ کریدہ اور قرآن کریم کی اندق دعا فدوی مسیبارہ کی فسورة بقرہ کی دا حج دا منا احکامو دا بیان دا رسط اللہ ذکر کریدہ اور بیا دا حج پا کتابونو کی علماء دا یوجملہ وسلم زیادہ کریدہ وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مع الأبرار يا رب العالمين. ربنا آتنا إذا متوردگارا آتنا ذاك منت في الدنيا والدنيا دي حسنة هر خيرا وفي الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة أو الآخرة هر خيرا ذاك وقنا أو قسطه عذاب النار بورد عذابنا وأدخلنا أو بننكم الجنة جنة مع الأبرار من كانوا خلق صلاة يا رب العالمين إلى عالمين المخلوقات والوردقارة بذات دعاياتك نور بنين علاوات كم يدعاني اسم عبد بامني نشتري شتواب مكمل هو ومزمز بلاجي ديابا مقامي